ولا دحن حتو خيبر تعالك نزخون تحاتي كاس كلاشنكو كون دي تغيتل كاسي اي قلت الكان بتخكل 300 ريال. وريها جميلة تاقيقا مالتي اوكي نور مخ عراق كيت كلاس كم يجير كاركيب كايو نبرت كابلني أبا الله كيت تبايلاني اسرنيا يمثل نير شعو تحت ورت تبايلي أركب نبرت كايلو بصحف يا ركيبيو فنجي دو بصحف ركبيو من يزفوت صوان زقود داي تبايلو إفريم تولد تسويه أمن عالم دو تقاليو من يتصوع يتمرح أكل كم وده قبر قبو نيرو زياتهم كأم تنمرنا نيرو انا يقول دايس كنا تصرزر زرا أو حجي أو حنساب خبدن نجي نخنصر كاين صور كو سجر زدلونا له حجي حدا فصامي تفصي موسي والله منالبات حماد زارب انا كنت اوصل لنا تاريخنا هو انا يسار هو داي حماد زارب زلو كي طعم دا امبري زي خبركم تكتاتلتنا اب قداماي كفال كمتي كتكتاتلو زصنحكم زتفلالي ارستات علنا للا تي غعزو ناي افريم تمكرو ناي قالسي ساتفو بخفيل إنا تحسيسنا زلنا ابزي ناي لومي كالاي كفال كا صعب مدرخينا كندسسو كنفتن كموترو كساب موداتا مسانا نخصنحو بزغاطامي ادميو ناب علالنا مو كم مرحبكم ምናልባት ናብ ካልእ ቅድሚ ምስጋርና ኣብዚ ናይ ኣሃዱ ሃንደሳ ከለኻ ብፍሉይ ወይ እውን ክትጥቀስ ኣለዎ ትብሎ ብዙሕ እንድዩ ዘንፈ ፍርያተን ትዝክራ እንተላ ካልእ ናይ መወዳእታ ሓንቲ ويل ፍጻሜ እዚ ተራ ፍጻሜ ኢለ ክፅውዖ ምክንያቱስ ማኪና ሃሪመ ታንክ ሃሪመ ፈንጂ ተተኩሲኑ እዚ ሕጂ ዳርጋ ዝሆል ከም ሓደ ፍጻሜ ገይረ ክወስደ ምክንያቱስ ማካይን ህረማ ነይረን ፈንጂ እዚ ታንክታት ህረማ ነይረን ከምዚ እዚ ሲ ብዙሕ ዶኩመንት ዘይኮነ ነገር ክኸውን ግን ጠቕላላስ እዩ እቲ ጉዕዞኻ ነዊሕ ስለ ዝኾነ ኣብ ሃንደሳ ዝነበሩ ተረክቦ ኢልና ልዒልናዮም ሕጂ ኩሉ ኣብ ሃንደሳ ምናልባት ክትዝክሮም ተኽኢልካ ንክንደይ እዋን ፀኒሕካ ድሓር ከመይ ቀፂሉ ጉዕዞኻ ኣብቲ ቃልሲ ይመሓሹ ሕጂ ሃንደሳ ፀኒሐ እንታይ እዩ ክንደይ ፀኒሕካ ክኮንስ እንታይ ኣፍሪኻ እዩ ሕጂ ኣብቲ ፍርያት ኣነ እኳ ኣፍርየ ይብልን እየ እንተኾነ ግን እቲ ሰብ ግን ዝዛረብ ሰምዕ እቲ ንሕና ምስ ከድና ምስ ኣልገስና ንወፃኢ ንዕራቅ ምስ ከድና ሲ እቲ ስራሕ ከምዚ ዝሓሎም እቲ ዝነበረ ኣብቲ ናትና ግዜ ኣክቲቪቲ ሲ ከምዚ ዝሓለ ይሕብሩ ሕጂ እዚ ምናልባት ንዓና ብልጫ ይህቡና ወይ ድማ ንዓይዲ ይኸውን ወላ ነታ ጉጅለና ይኸውን ብጠቕላላኡ ሲ እቲ ስራሕ ከም ዝሓተለ እዩ ዝግለጽ ምናልባት ኢትዮጵያ እውን ናታ ታክቲክ ቀይራ ትወፅእ ነይራ ክትከውን ትኽእል እያ ሕጂ ታክቲክ ኣብ ዘይነበረላ ግዜ ንሕና ኣድማዕነት ነይሩና ክኸውን ክእል እዩ ድሕሪ ብድሕሪኡ ኣገባባት ቀይሮም እማ ክሰግሮ ክእሉ እዮም ነቲ ስታያት ስለዚ እቲ ዓወት ለስ ይኸውን ማለት እዩ እቲ ድምፂ ለስ ይኸውን ምስኣ እውን ድሕሪ እዚ ሕጂ እቲ ንወፃኢ ምኻድ መፅ ማለት እዩ ካብ 105 ተጋደልቲ ንዕራቅ ዝኸድና ካብዚኦም 25 ኦፊሰር ትምህርቲ ንወስድ ማለት እዩ ሙሉእ ወታደራዊ ትምህርቲ ማለት እዩ ስለዚ ኣነ ሓደ ካብቶም 25 ኮይነ ማለት እዩ ብኸመይ ደኣ መሪፆምዎም ንዝበሃል እውን እዚ ኣነ እኳ ዝምልሶ እንተዘይኮነ እቶም ዝመረፁ እንዲኦም ክምልስዎ ዘለዎም ግን ግምታት እየ ክህብ ዝኽእል ብዙሓት ንፉዓት ካባና ዝለዓለ ብልጫ ዘለውን ዘይከዱ ኩሉ እዮም
بمخنياتي دما مخنياتوس تابوتا زلوا زي تفلط تخون تحدد ما تابوتا زلوا تفلط تخون حاجة كحمقون خلكو أيو جن تابوتو جن كي كستايسل تخون أبدمت إذن نايسبت بس نجنا من حنت فنج هاري ما نحزن تولى لذيذ مسء ودمو دقبر ود تطلع إنه عليه زقلت حجي أب إذن سبب مسء له مالتهم حجي تنشن قبل عليها خان خجبر كستايلو ما بايتم كابهاز نفعون على بزين تابوت هذا أجن تادمت أي بالله سلازي most probably أتي زمرز بناتو مجلس خجلص عنديو ين من البات كم ودهم خون خلز متي خسفر صغير تفلت متكان أم العجي الصغاء بزل كاسرح بميديات فلت الله أجل ممكن سمعت كاميرا مان ولا الصغاء خد سمع تزدهم الصغاء اسمع كازولو الصغاء فرونت بيج نايتي كاميرا زل خمالتي سو كوموتاتيو كم سقط مقلل دلي خان برز تبلو تصنح خاسي نبعلو كله هيوتكا بجيخا زقبري كله تصورا نبعلو بفلاي بتوات هدراو هيوت زنوبركم مقلل نمخان يلكا خانبر ستي زيبركم مو بزغنا تمريص كالخا تمريصكم زلعل وتهدراو تمرتي نعراق معناتو بصورة إرترا كل ولا هزبوا جنباردي ولا تقدر الحرنة تب سوريا العراق صومال قدميون تشاينا كيوبا قالت سلطنة تاس سب خير نيرين وتهدراوي ببعينته وتهدراوي زخاء ناتكم مقتصلتا يكون تقدر لكم حدا زميتن حمشتن كابون كأتهم 25 أوفيسر سناي مكوننات سلطناتهم كالخاتي سرع وتهدراوي تمرتي قعزوهم من العراق معس بين تتناي قعزو هيوت تتقلص علي مخنياتو ولا نبعلوس كاب حنتي صبابات عبابيا خمط انت وي تقزبلكا غوبو زبهلنا عيسي كاب عداغا حمس ناي حسحس غوبو يدفلط إلكاس اب غوبو اتيخاس وريدكا ديبكا تقاليسكالو مليسكا خا اكسبوجر دغخا ممصامصيو غعزو خمينيرو بتناي شو علمه كم تقادالاي كم سب أنا ناتشورال ناركو انتاي بزلو زي أربيتس ناركو زي ناي مسرح ناي سرح ناركو برساني جي ولادك سوى الله يحس مالتي يسرح له مالتي طبعا شدشن 76 هو وسبعان شدشن ببيروت قرنا هنا هيدا كاب سوداني ببيروت كيدنا بنفاريت هو بيروت تخص نيرو أو حدا تمعتي قلي تسألني هنا كوني نقرأ كيدنا مالتي جي مسكدنا أو ببوتنا حزنا تمرتنا ودينا مالتي كابانا قالي ناي بعسي كستايزنا ورم نيروم يوم هذا سلسلات قال ملي نيروم كابتن أوفيسر مالتي جي تمليسنا عندنا نحنا يوم سلسلة 4 تاجن بدن كالجيم بتاعتو بعدن بيمن جيرم حدا ود ابن خفاطرو تبقي سم مسيا جاب هاد ما وتنها كلهم قال لي شاتهم زبطوا مالتي جاب حجنا يبعسي يكستاي منتاليتي زلهم يوم احنا تمهرنا ودينا تمليسنا كم تمهرنا اقلقلنا دون تمهرنا ياسي أركبنا دونتي زنبرة بسنكي حمقت نايتي زنبرة مريحة كال تستمهرنا خنا ركب أي بقعنا بتاش مخنمت دحال أبي عراق مساعتهم كبيروت عراق أبي بوتا أبي كتما أبي أنا وتهدراوي كوليج معسكر انتي زي تقللت تمرتكم قرب تتسفر معسكر رشيد مصنع الأبطال مصنع الأبطال معسكر الرشيد بحاله زحجي ناجيغانو مفرع مالتي زحجي مع 3,000 أوفيسر سالو تمهارتات مسؤوم تماهرنا
كاو نناتك سبيشاليزيشن بما توسط انا تانكيا تمرتي ناي تانكيا انتي ايركرافت زوس دلو زي ناي مدافع زوس دلو كمزي اوفيسر كوينمزي بوزعبو سبيشالايز خونو حجبنا ناتنا سبيشاليزيشن حزنا تمرقنا نابعدنا تمليسنا مستملسنا اتي استمهرنا يوم اب كوينات اتينالو انتخونا ግን ኣይምሃርናሉ ክንደይ ወሲዱ እቲ ስልጠና ኣብ ኢራቅ ስልጠና ሓደ 2 ዓመት ወርሒን ክልተ ዓመት ሽዑ ብዓሳብ ስልጣን ዝቀራረብሉ ዝነበረ ግዜ እንዲ ኣይመፁን ኣለዎም ሽሓከ ኣይመፀን ሰዳም ሓሰን ሰዳም ሲ መፁን ኣለዉ ናይ በሪ እሲ ዘሎ ምክትል ፕሬዚደንት እዩ ሽዑ በክሬድ ነይሩ ፕሬዚደንት حسن البكر حسن البكر نير بريزيدنت شعوه مرقنا هنا زي ما انت بلاي مسي زي صدام حسن يمزي ثم مرقتها سي مريقكم بقول تي بيت مرتسي اعطاتين دانس نير مالتي افتي سلطنه بزيكاكم I think سوم اب تكريت ديهم نيركم بغداد نحنا تكريت دحري على بطال معسكر الرشيد اب بغداد نديك اب بغداد وصل كم كوشات زعينتيو او وصينا دحريو نحنا نبتكريت كيتنا مكناتو تيناي مدرع زيناي تانكتات بيت مرتي قوي زلو كزي ببتنات كازم ملكتك او تسدد جينا هنا بتكريت ودينا تمرتنا مالتي احمقنا نفعت نيرنا ميرتوهن بتغلالو مناتو تهاجراونات سلازولو مزخول دخمتنا عربية نتي عربية مليخناش حماقات تمهارتات عين بدنا كوتو نفعت نيرنا ابو بزيكا ኤርትራውያን ማለት ኤርትራውያን ተጋደልቲ ካልኦት ናይ ካልኦት ሃገራት ወይ ናይ ካልኦት ሰውራታት ናይ የመን ነይሮም ናይ ሶማል ነይሮም ኣይ ናይ የመን ሽዑ ደቡብ ሰና የመን አደን ዲ ወላ ሰና ሰና ኦኬ ሰና ነይሮም ምክንያቱ ደቡብ አይ ቲንክ شو يتحوست لنا من تقاشر دي تحوسي تحوست نو بينام يمير بينام تنيرم ناي صنعاء اوكي يجي ساعتهم أبيكم تلو في جايدن يوم كلنا تمهرنا ناي فلسطين كان يرم ده أي نبورن أنا جن أبو لعلى زولو فلسطين ماويو زكاتات لنا مالتيو بعسيستيو زكاتات لنا النبريو كوينو جن انتايتي ساتهم حلم اللوم دليت اللوم زخونة بوليتيكاوي ربحة يصبيهم نحنا دما ناتنا خستيال لنا ناتنا مقدل لنا صمت بعث متستاوي علمهم نحنا دما تسمرت وسيدنا بعثهم عجبهم زينيرتي أبو جن من البات نعلال كخننا أب عراق كونا ولا حنتن قال قريبنا أبو سلطنا يوهبني رجع خاب قدم بفولي أبنا عراق جن إيرتراوين فلتقوميهم إيرتراوي تقالستي أو بخمي قلتهم من البات احنا طلاب العرب وبلنا بناتهم قان طلاب العرب نبهل تمهر عرب ويمدلنا اجي كابتي زقلت لنا احمد ناصر زخونا نجر زبولهم تمام اذن ابو تا قداينا طرح غيرنا نخيد تا تمرتنا طرح نوسد سم بزح نجر كزاربهم وانهم اقدمو حبيرنا هجي سلازم استحبرنا نوعهم بهدأة حزنها مالتي بري طلاب العرب بينا يملكي طلاب العرب زولنا زولو بوشتنا سمعنا نيريو عرب دينا نحنا كنا نقل ملقنا يا أوي بسعنا زخونا خوني اتاشمتي كم نورمال لما سوعد غيرنا وسيبنا ካልኡን ዝበሃል ነገር ነይሩ እንዲ ብውልቀ ደረጃ ዝብለቶም መምሃራን ገለ መሲልዎም እዩ ስለ ፍልጠት ስለ ዘይብሎም ንሕና ነንሕድሕድና ንስሓቅ ናቱ ምሳና ዘይከይዘረባ እዩ ግን ሓንሳብ ስለ ዝተሓበርካ
جاست كم خمزة تردأك استيتقبل مالتي تزمت أنا تتمرتي تماهرنا مخات أستواصلنا أنا بيو كم تفولتو بقع مريحة زي اللي وكل شيء أدمع خونا يكلني وتيسي ما زرعنا يخوني ዝነበረኩም 2 ዓመት ሙሉእ ስለ ዝኾነ ቀሊል ኣይኮነን ሓደ ነቲ ተጋዳላይ ኮይንካ ብተወፋይነት በተን ሸዓት ዝኾና መባእታውያን ዝመስላ ዝወሃበካ ወተሃደራዊ ትምህርቲ እዩ ብቐጥታ ኣብ ስራሕ ተኣትዩ ኣብ ስራሕ ከዓ ትስራሕ መወዳእታ ትሰውራስ በኸም እዩ ዝሓልፍ ድሓር ግን ነዚ ብስነ ፍልጠት ዝድርዕ ኮፍ ኢልካ ኣብ ኮሌጅ ብቲዮሪ ብክለስ ሓሳብ ክትሪኦ ከለኻ ፍልልዩ ኣብ ኣተሓሳስባኻ ኣብ ንቕሓትካ ዘምፅኦ ለውጢ እንታይ ነይሩ እሞ ብደረጃ ኦፊሰር ኢኻ ከዓ ብደረጃ መኮነን ኢኻ ከዓ ትመሃር ዘለኻ ቅድሚ ብዛዕባ ናይ ዕራቕ ኦፊሰር በልና ኦፊሰር ኣብ ዓድና ከለና ኢና ኮይና ምክንያቱ እዚ ብዚ ዝተጠረየ ትምህርቲ ቀሊል ኣይነበረ ብቲዮሪ ስለዘይተዛመዶ እምበሪ እቲ ቲዮሪ እዚ ከይተረዳእናስ በዓልና ኣምፂና ኢና ሕጂ ከይድና እውን ኣይተጋየሽናን ንኣብነት ሕጂ ብዛዕባ ታንኪ ክዛረቡ ተኮይኖም ብዛዕባ ሜካኒክ ናታ እዮም ክዛረቡ እታ ሜካኒክስ ኣብዚ ሳስፔንሽን ዶ ገለዶ እናልካስ ሓሊፍካ ይናሃተን ገለገለ ፕራይመሪ ዝኾና ትምህርቲ ሕጂ ሙስከትካ ኣይሕደሰካን እዚ ናይ ኩናት ነገር ድማ ክነግሩካ ከሎ ነቲ ዘለካ ጥራሕ እዮም ሕውስ ዘብሉልካ ነቲ ዘለካ ፍልጠት ናብ ትክክልነቱ የእትውልካ ኣለዉ ማለት እዩ ሕጂ ኩናት ምግባር ትጅምረኻ ወላ ትስሩዕ ተባሂሉ ልክዕ ኣብዝናትና እዩ ዝቕየር ግን ዝኾነ ኮይኑ ግን እቲ ክኸውን ዘሎ ተባሂሉ ዝቕመጥ ኣሎ ንዕኡ ሕጂ ነቲ ብግምት ዶ ወላ ብባህሊ ዶ ብገለ ዶ ክትጥቀመሉ ፀናሕካ እዚኦም ሕጂ ይድርዑ ኸማት ሓቂ እዩ ይብሉካ ኣለዉ ማለት እዩ ምናልባት ግን ኣብ ምንታይ እዩ ኣብቲ ናይ ቴክኖሎጂ ንኣብነት ሕጂ ወላ ድሓን ሕቶ ከይበርትዓልካ ንዝኾነ ተሓቲትካ ስካላሽንኩ ክንደይ ተኸይተልካሲ ኣይገልፀልካን ብትኽክል 300 ሪያክ ወሪኻ ጀሚራ ታጌጋ ማለት እዩ ኦኬ ኖር መስፈቀ ተረዲእካ እንደኾነ ተዓሊም ዝተዓለመ እዚ ናይ ፅቡቅ ኣለኻ ሕጂ ወላ እውን ዝኾነት ወላ ጥኢት እውን ትኹን ናሃራ ክትውስኸሉ ትኽእል ባይታ ኣሎ ስለምንታይ ተቃዋሚ ተረኺባ እያ ትድፋእ ንድሕሪት ድሕሪ ደፋኢ ረኺባ ግን ትቕፅል እያ ሕጂ ክላሽንኮቭ ስጋብ 2000 ኸይድ እዩ ኣበየና የድምዕ ጥራሕ ይትፍልሊ ኣድማዕነቱ ኣበዩ 300 ድሕር ክኣትለልካ ዝኽእል ኮይኑሲ ኣብ 900 ድማ የቑስለካ ወይ ኩዓብለካ ማለት እዩ ዋነ ኮ ትወፅእ ውፅኢታዊ ርሕቀት ኢለካ ክሳብ ሸውን ከይድ እንድዩ ግን ውፅኢታዊ ኢፌክቲቭ ሕጂ ነናቱ ውስተ ኣሎ ነናቱ መግለጽ ኣለዎም ሕጂ ዝክሮ ኮይኑ ይኩን ክንደይ ዓመታት ገይሩ እንድዩ እቲ ዲስታንስ ግን ማዕርጉ እንዶ ከይድና ዋላ ናይ ታንክ 20 ኪሎ ሜትር ገለመለ ክብለካ ኸሊ ዝኾነ ስጋብ 65 ኪሎ ሜትር ኸይድ እዩ ግን እዚ ክብል ከለኹ ግን እቲ ሙታንደ እንታይ ድብሎ እቲ ንዕኡ ንድሕሪት ክመልሶ ዝኽእል ነቲ ሓይሊ ከጉድሎ ዝኽእል ሓይሊ ኩሉ ክእል ፓወር ተርዳ ንፋስ ናብዚ ድሕሪ ዝደርፋ ኣልዩ ኮይኑሲ ክድርር ፈይትና ትጉዕዞ ማለት እዩ ሕጂ እቲ ክብፅሕ ዝኽእል ግን መዓር ክንዲ ዝኸውን ክእል እዩ ንምባል እዩ ሰኢሉ ይሃልል ምክንያቱ ዘህልሎ ምክንያት ኣለዎ ንዑ ድማ ዝድርቶ እቲ ዲስታንሱ ድማ ኣሎ ኣብዚ ሕጂ ግን ኣየናይ ቅልሃ ዝብል እውን ክምለስ ኣለዎ ኣየናይ ጥኢት ትጥቀመሉ እንታይ ዓይነት ጥኢት እዩ ገለገለ ናቲ መግለፂ ክህልወካ ኽእል ማለት እዩ ሞርቲ ደፋዓ ሓይሊ ይህሉ ሞር ይቕፅል ሞርቲ ሓላዞን ናይቲ እንታይ ትብሎ ሰበጣነ ሞር ይህሉ
مور يغيو روتيت يغبرو سنتسا أب تاشمو بعيدون من الوقت بقول خدمة لوسون خل نكاب عراق زي بجبو السلطنة وسيلكم توم وتهدراوي تعليم توم مكوننات بدحريو نميدا بتازم صخمة تمليسكم علىكم مالتي ميدا عادتي زمهركم صورة خبهم تاي تسبيح تحديرو نصهم كأ الرأيكم تغيروا له معناته بساينس تدري له كنت تدخلهم كوننا كمي تبعتي شعو نابي خاتم الدبكات تقعد زخمي كتيلو صبو حجي نحنا قد من ممصانا أوشت إجابها زخونة أقام تراخيبو حجي أبسس تراخبو لك زياد نحنا انتاي زولس كم حدا نحد عمات إيو تحادث نتحاد عميس وزعينات إيو تحايل زلون نتحايل زيهولو يعمس الله إيو حجي إزم سمعنا بقى كنكاتاتل نجمر مالتيو أبز حجي انتاي متصب دبدابي مصانا تدبدابي مصانا تخفيتو يصنحنا من كفاتي نفلتنينا حجي إذا مسكوني ناتنا بوست أوفيس نخفت 4 سباتنا أنا هايل سلاسي خيداني يوسف كفلاي حدش عبدو تزي تقاقي أمنت كويت شغل حدش عبدو حاتي تنك حدش عدي نبر مثلا حاتي مثلني زيوم حجي زي بوست أوفيس نخفت أبي عراق كلهم كم ميداس كونتاكت نيروك ميهم دبدبت صحافة حجي إحنا انتي نقبر مستز مثلنا كونتاكت نقبر ولا سمين أمريكا يتبل ولا شعب يتبل ولا قل يتبل من رخابي وناتو قرب تسلقلق بلنا نيرو شعو تمليسنا تا جبها كم تزدلنا يصنحتن بقى مدبنا كنحزن جمر ككندي تمهرنا ونستمهر تخيلنا أبكيناتي ناتينا تمدي بناتي تمدبت ديبوتي عرفتنا وبينها بديز فيلم ملو إلو زخدلو حدا خمان مسانا زتمدبي أنا يوسف نبارون تتمديبنا سالسينا حدا محمد الحاج زبو أديدو ميدو يتو كي مناتو ساسي دك أزيت بوتاني رتا بارونتو أواسي مناتو دفاع يسكاسوه اللي شاسي زوت كاكالو سلازي أغان احنا بقى أطيلنا وشتنا تحمنا الناسي بزي عقبت قلنا هذا متنبال سلازي دلنا وتنعنا طالسنا مالتيو زي حجنا ولا خلنا زي يوسف أنا يهرم زي جنبار جاء دفعتها نابزي الله زي ما قد بابو مسل تاريخ يا هونكا أبزي لك بزي يلا نابز تدفيو هجي دحاني نيرو أزيز دمي دمو تنفاس على الخو دايبلا على الخو أوكي تغندق دحرين نحابة تخيلو شو غطيل عندي نحابة مسكدة قد الناب حاكم كيكم دلني مناتو أوشت السبارك سكيجول دي زلو ولا انتاي على عاصميات جنفيلا قال ملي قرب صفتات نيرو جيت قص حبيتو سلازي بحر سلس معلت قال الحكمنا خير مالتي بزين اشتها ولا انت ترمينا برا كيده او اخر له حاجي يوسف تعري مدبنا دما نحنا السودان كان كيدي مدبنا حكمنا لا عجبنا انت زك خيد زنفرسي تفاعت مبر المعات كم زي نفرس سرينا يا سلازي انتاي كنبل كم زلنا نحنا اللي استحيزنا مالتي منات اوفيسرس جنبار قديفهم كيدهم كبهال كله حاتاتي خمزلو حاتات خمس بينا نفلت مالتي في السودان حجي بقى انا يوسف مزقبنا زي صحفنايو
ፖይንትስ ነይሩና እዚ ፖይንትስ እዚ መዝጊብናዮ ዮሴፍ ሒዝዎ ኣሎ በዚ ታሪሙ ዮሴፍ ክፍላይ በዚ ትወፅእ ሕጂ ክኸይደ ታሪሙ ሰማዕኹ እቶም ውጋኣት ዝመፁ ኣነ ይኸይድ ሓንቲ ይዛረብን ይጎነይ ጥራሕ ዝብል ሕጂ ታሻንጣ ትረኣኽቦ ዘየላ ሞድኣኸ ያ ፀገም ኣላ ማለት ሕጂ ኣብኣ ከሎ ግምጥል ኢለን ክፍሊ ሕክምና ያ ዶክተር ማሕሙድ ተግደር ተዓልጅኒ ወላ ላ ብሎ ኣለኹ ሕጂ ትሕክመኒ ትኽእል ዲያ ምክንያቱ ሽዑ ዝከረኒ 4 ኣርቤጂ ባዕለይ ዝተኮስኩን ከመይ ኢልካ ደኣ ንስኻ ትትኩስ ክትብለኒ ትኽእል ኢኻ መራ ሓይሊ ወላ ክልተ ሓይሊ እየን ነይረን ሽዑ ተዋህባኒ ከመይ ጌርካ ትትኩስ ክትብለኒ ትኽእል ኢኻ እቶም መጀመርያ እተው ምስ ተዋህሉ ኣነ ይነበርኩ ሕጂ ከም ሓድሽ ነቲ ኩናት ዲ ወላ እንታይ እዮም ሕጂ ፈሺላ ማለት እዩ ኣይተዓወትና ኣላ እንታ ጉዳይ ካልአይቲ ኪድ እበሃል ማለት እዩ ዮሴፍ እቲ ሓንቲ ሸነኽ ጎቦ ይወስድ ኣነ እዚ ሓንቲ ሸነኽ ጎቦ ወስድ እታ ጎቦ ናተይ ንኣጥዋ ናይ ዮሴፍ መሳርሒ ስለ ዝጎደሎ ከምቲ ዝበሎ ማለት እዩ ጎዲሉኒ ኢሉ ጠጠው ኢና ባና መፅምዓት ከምዚ ኢሉ ተወር ኤኒሃው ሽዑ መጥቃዕቲ ነታ ናቱ ጎቦ ይኸውን ብናይ ሓማሴን ሰራዊትን ብናትና ሰራዊትን ኩሉና ነታ ቦታ እቲኣ ድማ ነፃ ነውፃ ማለት እዩ ኣበይ ክመፃካ እንዳሕዝናየን ክንከይ እታ ስኩንስ እታ ቀደም ተኸተል ክንሕዛ ኢለን ደ ካብ ዕራቅ መፂኹም ተማሂርኩም ሽዑ ኣብ ሓይልታት ተመዲብኩም ኣብ ሰራዊት ማለት ኣጋጣሚ ኣብ ባርካ ከባቢ ኣቁርደት ኣብ ዝነበረ ኣህዱም ሽዑ ኣብ ተጋድሎ ሓርነት 78 እንዲኹም ትመፁ ዘለኹም ኣብቲ ፈለማ ከባቢ በዚ ክትብለን ፀናሕ ክኻዕቁና ከለኹ ሽዑ ኣየንቲ ብርጌድ ክትከውን ትኽእል እምበር ናይ በዓል እድሪስ ሮመዳን ኣይ ቲንክ እድሪስ ሮመዳን ወላሂ ኣነ ዳውድ እየ ዝፈልጥ ሓወቱ ምሳሕ ማለት እዩ እሲዩ መርሓ ጠሎኒ ብርጌድ እምበር ብርጌድ ተባሂላስ ተኣኪብና ይንፈልጥ ኖ ከም ቅርፂ እንደ ባሕፈሽኡ ሲ እዚኦም ኣብታ ሽም ንምባል ኣይኮነን ክንዕቅኖ ስለ ኣብቲ ግንባር ሲ ወዲ ሓሰብ እውን ነይሩ ናይቲ ግንባር ኣዛዝ መሰለኒ ኣብቲ እዋንቲ ሕጂ ንምፃእ ተመዲብኩም ከም መራሒ ሓይሊ ተመዲብካ ኣለኻ ተቐዳ ሕጂ እታ ኣብ ናይ ባሮንቱ ወርሒ 378 ነይራ ተቐዳሚት ፈተነ ዝፈሸለት ብዛዕባ ዲኻ ክትርኽ ፀኒሕካ ወርሒ 3 መጀመርያ 78 መጋቢት ሻዓንደ ነይራ ተቐዳሚት ዝፈሸለት መጥቃዕቲ ድሓን ምእንቲ ጌጋ ሓበሬታ ከይከውን ዓይነተን እያ እታ ዝፈሸለት ኣትዮም ኣብ ውሽጢ ኣትዮም ሲ ካብ ድሓር ኣቢሉ ብመሰረት ናይ ስምምዕ ከዓ መሊሶም እኮ ህዝባዊ ግንባር መፅኦም እዮም ናይ ሓባር ከዓ ተፈቲና እንደ ካልኣይ ሳዕ እታ ህዝባዊ ግንባር ዝመፅዋ ኣነ ኣብ ሕክምና ኣለኹ እሞ ስለዚ ተቐዳሚት ኢኻ ነርካ ንምባል እኮ ሕጂ ከምቲ ዝበልኩኻ እቲ ናይ ታይሚንግ ድሓን ኣብታ ታሽሙ ፀገም ክህልወኒ እዩ ባሮንቱ ሲ ፈሺላ እንደ ኣብ መሰረቱን በዝን በትን ኢልካ ሰውራ ኤርትራ ሳይተዓወተላን ከምተን ዝተሓረራ ከተማታት ኣይኮነትን 78 ፈለማ ተፈቲኑ ተጋድሎ ሓርነት ድሓር ምስቲ ዝነበረ ስምምዕ ከዓ ህዝባዊ ግንባር እውን ብሓባር ኮይኖም ተገይሩ ሶና ኣይተዓወተን ሕጂ ተቐዳሚት ኢኻ ደለኻ ማለት እዩ ዝትብሎ ዘለኻ እወ ክንደይ ኩናትን ተኻይደን ቅድመይ ክንደይ ኩናትን ተኻይደን ከለኹ ገለመለ እዚ ሓበሬታ ይብልካ እንዲ ሽዑ ክነግሩኻ ይክእሉን ብደረጃ ሓላፊ ኢኻ እወ ኣተሓዛ ሰራዊት ክትፈልጥ ኣበይ ክመፀካ መስለካ እዚ ስእካ ክሕሶ ኣይኮነን ተሓቂ ከምዚ ኣብ ህዝባዊ ግንባር ዝሰምዖ ናይቲ ሰራዊት ኣካይዳ ኣባና ነይሩ ኢለ ይኣምንን እየ ኣይነበረን ስእካ ኣለውሎ ምባል ኣይኮነን
تزخون نيرم تعوته نبل حجي قريتها منقو عنك فكا بدرجة مكونن تستمر سب مخ حلافلنت حيلي قليل قرصا يكونن بتنا شعوق او ما مالتي حجي كم حيل اساين تمدب كتمزز كلها مس حيل اختلاليخا نستزركبه كاريو تخبابي مس قرص مريت كتبليخا كوللاختغبريخا نتكارتان نتمريتنسي نبابك حدا خون الله بزعبه تقدميو زنبر معباليتات كا بزنبتن حبريته ختصقب لك حجنا زي كفلط دلي انا سئل كتبني بزعبه تقدما يزفشل متقعتنا يبالو حجي عندي حجتها فشلت كوينات نيريا دي نور كون جن حنت نجر كنت بلا نجر نيرا كونير النجوسدي ولا كونير السلمون زبال إيرتراوي أو أنيرو زي جيجناي زي ليو ناتو أما عصبو زي أوتبس إشو تماليسو سراويت إيده هيفن إلو سلازي أتي إيرتراوي نا إيتيبيا حيلي حزيزولو أنا شعور ذكرني زازربازي أذكرها جن أونوا تايم نزبل جن أي ملساني تردنا إذا أجن نزل سبز جن جيجناي ليه متي إثيوبياوي إرتراوي مكنياتو محلاف سلز خلاء إيدو سلز ذهبه that's why تماليس مالسو حجي بزعباتي تولوز اللخا كم زخ خونيرو وخونيرو كم زخ تفلت نيرو وخفلت نيروني من مسفلت أن خفلت بيناي ملك أخفلت تم قال اتكفلت دنيرم كزاربو فوق اليوم وناي فلت اليوم زيد حقي مكنياتو نعملت لتأساسية محجب لك من العراق كيت كلاس كم يجير كاركيب كاو ونبرت كابلني أبا الله كتب هيلاني أسرني يمثل نير شعو تحت ورت هيلي أركب ونبرت كايلو بصحف يا ركيبيو فنجي لو بصحف ركبي تردهلا مع رهندزي قدلتنا يكستايني روم تم مريحنات تردها حجي أنا ورقت همزي الله همزي إلى كاسي أبت براكتيكال كيتكا كترخ بعض تدخل زي ناهيوت حتى سلزخونه حمسة فنجي تتخيلنا الله وزن حمسة فنجي كيدن عها وان باي وان كركبه كلني كم زي خسر حزبه تبقست راحت بعيد كارتا لان بخمي مو دحلا قوصل يوم تم بنعو خمس ركب السوق عزب لك هذا اللهم هجي تي هاغوابسي والسين دحري زمان صن نبر نتستاي جوابات سرعة سلزي حزي وتي زلمه أنا من الوقت قاعد الحرنة إلى استخب برايدة ليني راس باقوم بارتخون هون ناتو أبراليوس تأبوري زبالة دحرايب ليني تحانت قلنا انت أزي خمس زقبسي أزي تبلا حتى نزل لخاسي كجبر ضيخل زعينة مليح كالو خمس الكاون من يزفص أولا زقود داي تباهيلو إفريم تولد تسويه أمن عالم دون تقاليه من يسوى عيت ماري حاكا كم وده قبر قبو نيرو زياتهم كأم تنمرنا نيرو نينا يقول دايس كنا تسرزر زرا أو حجي أو حنسحب خبدن نجي نخنصر كاين صور كو سغر زدلونا له حجي حدا فصامي تفصي موسي ناي قاتل نخلي كأسر نخلي خطفا نخلي أبي الله خطب حيلة تسويه نسيت ما بسألن بقلملن بدوكومنتن بفيدين قلملن عاوته بلا مالتيو جن تهيوته جن أبي مسخت توازلو كم وده كبر قبام نيريو إذا ما تستطيع الدوكومنت بعلنا خنسأله بعلنا خنحزوه كم تحجي تسندو زلهم كن سندو نخل نيرنا كاب دقمت يومناتنا تاريخ سندو يكون غازيت إنيا مالت ناي وزاي نايسل يا أبالنا توميو تردنا زلو كم غازيت إنيا كوينو آتي في حان تعدي اتزرعيو يصحف تزرعيو ملأختي محلالو سلازي أمونغو أزي
መንግስታዊ ስለያን ህዝባዊ ስለያን ዝዓይነት እዩ ዝረገ እቲ ሲቪል ኮይኑ ይስሊ እቲ ድማ ወታደር ኮይኑ ይስሊ ክልቲኦም ግን ሓደ እዮም ሕጂ እዞም ጋዜጠኛ እዛ ዶኩሜንት ሒዞም ከይዶም ቪድዮን ገለን እዮም ስኢሎም هو እዛ ስእሊ እዚኣ ሕጂ ተሸይጣ ንዖም ገንዘብ ኣውፅያትሎም እያ እዛ ፍጻሜ እዚኣ ክንደይ እቲ ሰብ ክነረክበኩም ሲ ዝዓለመ እዩ ዝመፅእ ማለት እዩ ሕጂ እዚ ዝገብሩ እዮም ስለዚ ነቲ ተሓተን ዘለኻ ሲ ብተዛማዲ ገይረ ክርድኦ ዝኽእል ስለዚ ነይሩ ኢልካስ ኣይዝረብን እዩ እዚ ትብለኒ ዘለኻ ኩሉ ዝግብኦ እዩ ግን ኣይነበረን ተነበረ ድማ ምናልባት ኣብ ውስን ነገር ክህሉ ይኽእል እቲ ኦርጋናይዝ ይግበር ኣሎ ብርጌታት ትብል ኣለዋ ገለመለ ክበሃል ከሎ ምናልባት ሽዑ ገለገለ ግን ኣብዚ ኣነ ዝነበርክዎ ግን በጠለን እያ ከም በጠለን ምናልባት ኩሎም ከምኡ ገይረ ኦርጋናይዝ ገይሩ ዝነግረካን ዝረዳእካን የለን እዚኣ ተዋሂባትካ ኣላ ቀፅል ጥራሕ ስራሕኻ እያ ሓጓፍ ስለካ ማለት እዩ ፅቡቅ ኣብ ድሓር ኣብኣ ምናልባት ኣብታ መውጋእትኻ ክንመፅእ ልክዕ ከመይ ነይራ ከመይ ሃዋህው እቲ ኩነታት እዚኣ ናይ መውጋእቲ እንታይ እያ ቀዳማይ እቶም ኣርቤጅ ተኮስቲ ብምክንያት ተወጊኦም ኣልጊሶም ሕጂ ንሕና ብዘይ ተኮስቲ ተሪፍና ማለት እዩ እዚ ኣነ ተገዲደ ኣርቤጅ ክሕዝ ጅምር ማለት እዩ ሕጂ በታ ዝተባሃለት በታ ተማሃርኳ ድማ ኮፍ ኮፍ ኣቢለን ትድፋዕ ናይ ጥይት ብጥይት በሲዕኻ ተቆትሎ ወታደር ኣይነበረን ናቱ መንደቕ እዩ ስለዚ ነቲ መንደቕ ተፍርሶ ኣለካ ንዖም ክትረኽቦም ሓንቲ ክንገብራ ንኽእል እሳ እያ ስለዚ 4 ዝኾነ ኣየት ኣብ ርእሶም ሕጂ ኣብኡ ምስኣትናዮ እውን ብናይ ኩሉና ሓይሊ ክብል እየ ሓዊ ዝተቓፀሉ ጥራሕም ፀኒሖም እናክበሃል ከኣለ ናቲ ጥይት ክረኽቦም ኣይክእልን ምክንያቱ ንእሽተይ ንዖም ትሕልፍ ዓይኖም ተሪኦም ጥራሕ ስለ ዝህቡኻ ስለዚ ነቲ ድፍዖም ብኣርበጀ ጌርካ እናሃረምካ መጨረሻ ኣቲናዮም ማለት እዩ ሕጂ እዚኣ ሕጂ ናይ እዝኒ ክስታይ ኣምፅያትለይ ማለት እዩ ናይ እዝኒ ፀገማት ተፈጢራትለይ ምክንያቱ ኣጆኻ ምስ በለካ ሰብ ከምዚ ጅግንነት ስምዓካ እሞ መሊሽካ ትቕፅል ስኻ ዳሜጅ እናገበርካ ስኻ ግን ትቕፅል እዚ ሕጂ መን እዩ ሽሙ ትምሳሕ ድዩ ዋላ መን እዩ ሓደ ዝኾነ ሽም ሂቡኒ ነይሩ ሽዑ ዝከረኒ ኣቱ ንጉሆ ጀሚራስ 11 ተወዲኣታ ስታዮ እዚኣ ዝተገብረ ሽዑኡ ዝሓነቓና ሸነኽ ነይራ ሕጂ ነቲ ምን ምዃኑ እንተናዮ ሰብ ነዚኣ ዝባፅኢልኩም ገለመለ ኢለ ቁርብ ናይ ክስታይ ኣሽካዕላል ዘረባ ተዛሪበ ሃቦኒ ሙኒ ካርመኒ እዚ ዓይነት ምናቱ ብቲ ኣጆኻ ተባሂለ እንዴ ሕጂ ትስቕ ክብል ከለኹ ሃውን ትወድቕ እዛ መላሓስያ ኢለ ኸዋን ሽዑ ኳዕ ተብለኒ ዝርእሰ ግን እቲ ፅቡቕነቱ ፎኪስ እዩ ነይሩ እዚኣ ንእሽተይ ክልቲአን እዚኣ ግን ምስ ተሃረምኩ ኣብ ሓንጎለይ ኣትያ ኣላ ትንፋስ ኣለኹ ዶ እየ ዝበልኩ ከምዚ እቲ ውዑይ ደም ምስ ፈሰሰ እዚ ስታይ ዝኾን መስልኒ ከምዚ ዝወድቕ ሎ ዝወድቕ ገለ የተለየ ኮነ ግን ቀፂሉ እቲ ሂወት ድሕሪ ሰለስተ ሕክምና የተረኣየ ማለት እዩ እዚ እቲ ከምኡታት ደቀቕቲ ነገራት ኣለዎ ግን ገሊፅካ ጥሓ ክትሰግር ትኽእል ኣብ ክስቶ ነይረት የለካስ ነይረ ወይ ክስታይ ኣይኮነን ከምዚ ታንጀንት ዝኾነ ታይትል ንታሪክ ክኸውን ክዓቃብ ዝኽእል ምስ ሰነዳቱ እሱ ስለ ዝጥምዝ ዘለዎ እዩ ርዳእኒ ርዱእ ነገር ስለ ዝኾነ እንዲ ድሕሪ እዚ ናይ ዘጋጠመካ መውጋእቲ ናበይ ኢኻ ትኸይድ ዘለኻ ሕጂ ሽዑ ዮሴፍ مستهرمه حكمنا عندي خيده يوسف مستهرمه حنت مراتيت زلهني
تاوا شانت أخرخبا تاوا رأت كسحبة أي رخب كوانكي كعدم جيت ماليسيا يا دكتور محمد يقولوا تقدر تعالجني ولا لا أنا جنزب علمني كاب عراق زمصاهو حكم خليه بجنزبي حفت لهني سيتي مخط المينستر ناي السودان فاينانس مينستر كتحكم عنده والله يا إفرايم أنا ما أقدر أعالجك لكن أنت جرب يلوس صحيح اللي ورا تساعد ما تدلني سات زي غير ما بعلي في الريمة خيدي نايتم مرحتي سيجنتشر بعليك في الملاي أني هاوجن فري ملاي لاند كروزر تخيدني را كسلاتي ساعة شمونتي أو أمس وصحو تخيلين أب كونير الحسن نخيد نايس لا على فيه كونير الحسن مسيو نزاقو في صحفيتو ورا تصحف له أفريقيا هوتيل وسدني أو أدكس كيتو تولو سبب له جبها شعو تشأون يرام جين عرفلي تأمسي أي قرفوني نمزم الفرح نيرني دقيريو تا هوتيل أتو نوكو ساعات شدشت مسيو ماكينو غيرو لاندروفر نيوتادر ساعز مسيو أبو أوتوس يبصحني كبزي أنا بزيادة بصحو يلو تزاز هو نتي أوتيستا حبرت أيه حتى من أوتيستاسي تنقى بصحيو زعينة ديو سودان أتو كارتما أتو مالتيو أجي إزي كونيرا الحسن كلمة خلنا عرفتي نخو هابني زو هابنايو كاب إرام اسمه أنا مالتيو أزي عرفت زو هابنايو عبد الله إدريس سوي وحفتي حاتي بحفتي اللي تلاليه هو طعم ما واحد ميز قبرت الله زازب لك أظنهم نتسب أيام من الزموديو سبع سودانوي السهل عليها جي هزي عرفتو هي بنا نقولنا عبد الله إدريس سوي أنا حاوي كريا دليل لاتو مساك تصنعي لاتو زي عرفت توبو أرزي حراي وسادية الوام نقول لنا شعو لكن تسوم عرفت توحي بنا ناب سدرا بيتات مكيت خلاص نخارتم ساعتنا حجي زي حجي هدمان ديا كيركونا تا فرحي أبقارتم ساعتنا حجين تسأبنا يعني منيم تم طعام تزبحلو تفنشلو خبت قاد لحد نتكلم ليخان أجيكم نجار زلو نقالصها أتصلك كاز اللي تسأبيها خمسة خزلها لا مس مساحة قلنا يبير على لا يوسك إلى الكوين العلوم سلازي مسمار مساحة مخانم مستعزة لا تزرع خو ترجم ألبو يوز ما ترجم ألبو إنه سلازي شعو حوي مسم يحكمنا إسرائيل كنا صدق أولاني أبوي كم زي لوكا قال مرة دحاني قال مرة ترى إحنا دحاني ما نيرين أجيني سعوديان عنا من أو خلا تشك تقبل إسرائيل تخيدي زي حجي فالس يا حاسوت يا كمي يلقست لحتى ما دمنيرا أنا ونقرقا بزحي عقب كلون أتوسي أم أنت خد سواء زل خاصك تفلت لك سلام تاي سواء لا تفلت لك انه ودي امني كخمو مسواته تكفل الهردا زخون تتحازن هيتي بار مالتي سلكا تطفي اخذ الله خمبر تفري الله سلازي بزي فاينالايز كونو سعودي عربياتي أبزي حج دحان قدميتا هنا بسعودية تقعزو كل نقطالك قرب أبتناي ميدا خمالسكا قال هذا انتايو بعراق كلهم كلتا عمد سدارقا أبوش كلتا عمد كاب 76 كساب 78 معات معباليتات نيري أوش تقاد لحرنت فلات بوليتيكاوي شنخو
ናይ ፋሉል ተባሂሉ ዝፍለጥ ናይ ምንቅስቃስ ነይሩ ካልእ ዝተፈላለየ ኩነታት ነይሩ እዩ ናይ ፖለቲካዊ ምሑቃንስ ነይሩ እዩ ብቲ ውሽጢ ውድብ እዚ ከዓ ንኩሉ እቲ ሂወት ጉዕዞ ናይቲ ውድብ እውን ዝፀሉ ባዕሉታት ዝፀሉ ስለ ዝነበረ ሓደ ብከመይ ትከታተልዎ ነይርኩም ብመንገዲ ትፀሓፍዎ ዝነበርኩም ደብዳቤ ምዃኑ ጠቂስካለይ እሞ ገለ ዋላ ውሽጢ ወላይቱ እቶስ ትሕዝትኡ እንታይ ነይሩ ምስ በዓል መን ትፀሓፉ ነይርኩም እንታይ ዓይነት መርገፅን መረዳእታን ነይርኩም ብዛዕባ እቲ ኣብ ሜዳ ዝነበረ ኣብ ዕራቅ ኮይንኩም ጥምትዎ ዝነበርኩም እንታይ ድዩ ኩሉ ሸዓብ ዝኾነ ቦታ ስምዒታውያን ኣለዉ እቶም ስምዒታውያን ዝዛረብዎ ሰሚዕኻ ክትሪኦ ከለኻ መናእሰያ ስለ ዝኾና ነቶም ስምዒታውያን ዝዛረብዎ እውን ከም ኩን ነገር ጌርና ንወስዶ ነርና ኢና ኣቱ እቲ ዝቕንፀል ዘሎ ወይ ድማ ዝረግፍ ዘሎ ዳርጋ ናይ ሓደ ሳይድ ሕብረተሰብ ምዃኑ እዩ ዝግለፀልካ ስለዚ ደስ ክብለካ ይክእልን ከም መንእሰይ ግን መን እዩ ዝገልፆ ዘሎ ዝብል ድማ እቲ ኦርጋናይዜሽን ኣይኮነ እንታይ ዳለቶም ኢንዲቪድስ እዮም ሕጂ ብልቦና ክትጥምቶ ከለኻ ማለት እዩ ሽዑ ግን ያንግ ስለ ዝኾንካ ደቂ ሰበይቲ ኣብ መባል ኢኻ ትኸይ ከምዚ ሕጂ ሃለውለው ዝብልዎ ዝውዕል ዘለዉ ሕጂ እቲ ኮሚኒኬሽን እንታይ እዩ ዳይረክት ኮሚኒኬሽን ከሆነ ኢንዲቪድስ እዮም ኣባላት ሰሜን ኣሜሪካ ትብል ናብዚ ሕጂ ኣባላት ህዝባዊ ግንባር ትብል ኢንዲቪድስ ደሃይ ክመፅኣካ ትልእኽ መፅኣካ ከምዚኢልታት ዝዓይነት እዩ ሕጂ ኩሉ ሓደ ነናቱ ኮኔክት ዝገብሮ ጉዳይ ኣለዎ ማለት እዩ ሕጂ ኩሉ ሓደ እታ ደብዳቤ ትመፆ ኣብታ ፖስት ኦፊስ ኢንፋክት ዘይተጋገየ ብሽማይ ከይትኾን እታ ፖስት ኦፊስ እታ ፖስት ተኸፍተት ኣርባዕተ ኢና ግን ሓደ ይኸፍታ ዘለዎ ሕጂ እቲ ደብዳቤ ይመፅእ ነናትና ነልዕል እቲ ሓበሬታ እንደልዮ ከም እንደልዮ ኩሉ ሓደ ነናቱ ኣለዎ ማለት እዩ ሕጂ እቲ ኣብ ሜዳ ኤርትራ ኣነ እኳ ፋሉል ኣይብሎም እኔ ዲሞክራሲያዊ ሓይሊ እየ ዝብሎም እቶም ፋሉሉ ዝበሉ ንባዕሎም ፋሉላ ስለ ዝኾኑ ማፅዲፎም ኣለዉ ነቲ ሰውራ እሱ ተሓቂ እቲ ዲሞክራሲያዊ ሓይሊ ዝነበረ እሱ እዩ ተሃሪሙ ብሽም ፋሉል ሕጂ እቶም ፋሉል ዝብሉ ዘለዉ ባዕሉ ዓብደላ ድሪስ ተዛረቡ ኣነ ፋሉል ኢለ ንሓደ ፊደል ዝቆፀረ ሰብ ከም ኢለ ክጠቕሶ ይክእልን እየ ፋሉል ኮይኑስ እንታይ ስለ ዝገበረ እዩ ስለ ዝሓተተ ስለ ኦርጋናይዝ ክኾን ኣሎ ጉዳይና ምሁር ኣካል ንቕሚት ክመፅእ ኣሎ ስለ ዝበለ እሱ ፋሉል ክኾን እቲ ሓደ ድማ ኣብ ካይሮ ኮይኑ ስለ ዝኣዘዘ ሜዳ ኣትዩ ኮፍ ኢሉ ሕጂ ኩላታ ዘላ ብለካ ሰብ ከሰላ ኮፍ ኢላ ስታይ ትገብረካ ዘላ እዚ እቲ ፋክት እዩ ስለዚኦም እዮም እቶም ፋሉል ዝብልካ ዘለዉ ስለዚ እቶም ዲሞክራሲያዊ ሓይሊ ይህረምሎ ቆሎ እሰሩሎ ገለመለይ ነርቲ ስታያት ብካልእ ኣዘራርማ ካልእ መልክዕ ክወሃብ ካል እዩ ግን እዚ ናቶም ክስታይ ናቶም ኢንዲቪድስ ኣረኣያ ስለ ዝኾነ ብኦርጋናይዜሽን ጌርና ኣይንሕዞን ግን ከም መንእሰይ ግን ይመስለና ስለዚ እዚ መረዳእታን ስእልን ሒዝኩም ሜዳ ተመሊስኩም ድሓር ከመይ ፀኒሕኩም እቲ ፖለቲካዊ ኩነታት ምስኣተና ከም ዝድለይ ፀንሓናን ዋላ እቲ ቁፅሪ እውን ከም ዝድለይ ነበረ እቲ ቁፅሪ ከም ዝድለይ ነበረን ሓይሊ ተባሂላስ ሓይሊ ይኮነትን እወ ሕጂ እናተይ ቁፅሪ በዝሕ ነይሩ ስለምንታይ በዝሕ ተሰከምቲ ከቢድ ብረት እታ ናይ ከቢድ ብረት እያ እናተይ ሓይሊ ሰኸም ስለ ዘለዋ ጥራሕ በዚሓ ዘላ ቁፅሪ ግን ዝሃድም ሃዲም እዩ ኣብ ድፋዕ 5,600 ካላሽንኮፍ ኮፍ ኢለን ፀንሓ ኸኣየን እዚ ሕጂ ከዕግበካን ክደፍኣካን ኣይክእልን እዩ ስለዚ እዚ ስለ ዝነበረ ብዙሕ ዕግበት ኣይነበረ ዳትስ ዋይ ክልተ ሓይሊ ተደሚረን ናብ ሓደ ሓይሊ ዝቕየረ ሽመን ግን ክልተ ሓይሊ እየን እዚ እቲ ቁርብትን ከቢልናዮ ፀኒሕና እንዲናት ወተሃደራዊ ሸነኹ ኣብቲ ፖለቲካዊ ኩነታት ናይቲ ውድብሲ እሱ እንዲ መሪሕ መወዳእቱ እቲ ፖለቲካዊ ኣቕጣጫ እቲ መርሓ እሱሲ
قرب أب عراق كلهم كم مرداتا بدنا يشوع تمام تخا مالتي شو مسمى تخا خا تنصبرا قسم خميجي تخبابي خا كتستوعلو لقيلك እቲ ዝነበረ እንድዩ እቲ ዝነበረ ውሽጢ ከይፀንሐ ጎሊሑ ማለት እዩ ተጓጃጅሉ እቲ ስለዚ ዝተጓጃጀለ ድማ ውጥቀቱ ጥራሕ እዩ ስለዚ ንኸይጓጃጀል ክሰርሕ ዝግብኦ ሓይሊ ስለ ዘይነበረ እቲ ምጉጅጃላት እዚ ተራእዩ እቲ የሚን ይበሃል እቲ ሓደ ድማ ራይት ዊንግ ይበሃል እቲ ሓደ ራይት ዊንግ እቲ ሓደ ድማ ሌፍት ዊንግ بعين صرفي هدي ولا ون از كستاي ولا نحنا ون انا سي مس حدا بساي توضحات صباح التغلي صحراء ذكرني كلتين سي قدايت دساي بلنا ناتنا كستاي مسمر كفيتنا نيرنا تردي هلا أبوسن زي مالتي ኣይተቐፀለ እንዳም ሕጂ እንታይ እዩ እቲ ዝረአየና ዝነበረ ኮንስኮንስ ዘይምዕጋብ እዩ ከምኡ ይነበረን ዝብለኒ ሰብ እንድሕር ከምኡ ዘይነበረ ዳ እንተኮይና ዘይተዓወትና ጥራሕ ኢለ ዝሓቶ ሰንትራላይዝ ዝኾነ ይኹን ነገራት ምእኹል ዝኾነ ኣገባብ ዘለዎ ኣይወድቕን እዩ ኣገባቡ ምስ ሰሓተ ጥራሕ እዩ ዝወድቕ ስለዚ ውጥቀት ተጋድሎ ሓርነት ስለ ሰሓተ ጥራሕ እዩ ካልኡ እንተኾነ ድሕሪ ስዒቱ ክወድቕ እዩ እዚ እቲ ስታይቲ ፋክት ስለዚ ንኸይወድቕ እዚ ዝተኾነ ሰንትራላይዝ ኩሉ ስጡኑፍ ኣገባብ ክሕዝ ኣለዎም ስምዒታት ዝተንክፍ ክህሉ የብሉን ገለገለገለ ኢኻ ትብል ሞር ከሳባይ ክትከውን ሞር ተዓዋታይ ክኸውን እቲ ዲፓርትመንት እንድሕር ዕሸሽ ኢልካ ግን ልክዕ እቲ ዕሸሽ ዝበልዎ ይውዲቕዎም ተጋድሎ ሓርነት ዘውድቐ ስለዚ ሕጂ ኸ እቶም ኣብ ወፃኢ ዘለዉ ተጋድሎ ሓርነት ነዚ ተረዲኦም እንታይ ክኾኑ ኣለዎ እንተ ደኣ ስታኮን እቲ ዕላማኦም ክዕወቱ ኮይኖም ቀዳማይ ነገር ንክዕወቱ ንከይዕወቱ ኢሴ ኮሽን ዓብዮም እዮም ንዓ ኦቴልካ ንዓ ወፃኢ ኢልካ ዝወፅእ እውን የብሎምን እንተኾነ ግን እንታይ እዩ ሰብ ታሪክ እዮም ምናልባት እቲ ዝደልይዎ ክረኽብዎ ክእሉ ኮኑ እንተኾነ ግን ብናይ መልክዕ ንዝብል ግን ኣብ ጎቦ ኮንካ ተእወኻስ መን ሰምዓካ እዩ ኣብ ወፃኢ ሰሜን ኣሜሪካ ኮይኑ ወይ ኤሳ ኮይኑ ሲ ኣለውለው ኢና እዩ ዓዶም መለሱ ጥራሕ ዝብል ኣብታ ንሱ ኣነስ እቲ ሽዑኡ በዝን በትን ምስ ንዓኻ ዝመስል ሕሹኽ ትብለሉ እቲ ናይ ፖለቲካ ኣንፈት ዳርጋ ኣብዚ እዋን እዚ ካብኡ ናብ ኣብ ተጋድሎ ሓርነት ፅልግልግ ኢሉሉ ዝነበረ ስለ ዝኾነስ ኣበየና እዩ ትናትካ ዝምብል ምስ መን ኢኻ ንኽነፅላ ነፂርካዮ ኣለኻ ምስ በዓል ስብሃቱ ቁርብ ስብሓት ጠቒስካዮ ስብሓቱ ምስ መን ኢኹም ንሶምሲ እቶም ኢዲኤም ተባሂሎም ድሓር ዘበሉ እንድም እወ እዚ ኣብኡ መፀካ ዝደሊ እዩ ሕጂ ኦርጋናይዝ ተኮይንካ ከሰላም ሰዓትና ወይ ድማ ካርቱ ሰዓትና ሲ ክንተሓዝ ዝግባአና ዝነበርና ኢና ስለዘየለዉ እኮ እዮም ዘይሓዙና ንሕና ኢና ናብኦም መፂና እሶም ግን ኣይነበሩን ዘለዉ መሲሉና ኢና መፂና በዓል ፍሳሐ ነይሮም ዶ ሽዑ ፍሳሐ ገብረ ሚካኤል እዚ ገድላይ ፈቱ ገድላይ ፈቱ ነይሮም ኩሎም ሶም እዮም ዞም ዝብለካ ግሩፕ ጉጅለ እዩ ዝሓተካ ዘለኹ እወ والله منالبات حماد زارب نحن كنت أوصل لنا تاريخ هو أنا إساق هو داي حماد زارب زلوا كي تعمد أمبري أب شحن فول مساعتها كله ترسيو أبيرا مساعتها كله ترسيو انتهي دالو مو عالي خاطر جورز الله تي حسكاز وتخا مو عالي تقول دحرك السرح له طفيوكا خميك تسرح أنا إفريم تاخجبر كم زلنا نتفقني أي تفقني نفسي فتي سئل له تودع زي ما نفسهم فوتويم تسرح يتفهم لكن بتي زلوهم كستاي بتي زلوهم
ፓርቲ ዲን هنو ወረበር ንብሎ ንዑ እናቃወሰዑ ኣሪጎም ኣነ ኣብቲ ናይ ሽዑ ኩነታት ትስእሊ ክፈልጦ ዝሕጂ ዝንሪኦን ፈልጦ ስለ ዝኾነ ድሓን ክንሰግሮ ንምባል ኣገዳሲ እውን ኣይኮነን ብኣብዩ ምስቲ ተራኺብናሉ ዘለና ኣጋጣሚ ታሪክ ምስና ምስግጋር ገለ ኣብ ዝብል ሓሳብ ብውሕድኹም ራእያ ስለ ዘለኒ ብድሕሪኡ እቲ ኩነታት ርኢኻ ኣብ ሜዳ እቲ ክትገልፆ ዝፀናሕኻ መውጋእቲ እውን መፅኡ ብሕክምና መሳሚስካ ሱዳን ኣቲኻ እቲ ኩነታት ገሊፅካ ኣብ ሱዳን ከዓ ዘተባብዕ ኮይኑ ኣይፀናሐካን ወላ ብካልእ መልክዕ እቲ ቃልሲ ምስ ነብስኻ ምስ ዕላማ ምስ መትከልካ ምስ ሕልናኻ ዝኣተኻዮ ቃል ኪዳንሲ ንዕኡ ኣፅኒዑ ከነብር ዘኽእል ሃልዋት ኣይፀናሐካን ኣብ ሜዳ ኣብ ሱዳን ከዓ ንሱ ይቐፂሉ በዚ ትገልፆ ዘለኻ ስለዚ ወሲንካ ናይ ውልቅኻ ጉዳይ ክትገብር ስዑድያ ውዕዞ ኮይኑ ሽዑ እቲ ናይ ስዑድያ ሂወት ከዓ ስቲል እውን ብዕድመ እውን ንእሽተይ ኢኻ በዚ ሽዑ ግዜ እውን ተመኩሮታት እዩ ዝያዳ ብዙሕ እምበር ፃዕቂ ዝነበሮ እምበር እቲ ዕድመ እውን ሽዑ ህፃን ቆልዓ ኮይንካ ኣብ ካልእ ናይ ውትድርና ናይ ሶራ ናይ ገድሊ ነርካ ድሓር ኸይልካ ካብ ዚሮ ኢኻ ክትብገስ ናትካ ሂወትካ ክትፈቅድ ማሕበራዊ ከም ሰብ ክትስራሕ ኣብ ካልእ ምርጫ ናይ ሂወት ስለኣቲኻ ዘለኻ ማለት እዩ እቲ ብድሆታት እንታይ ይመስል ነይሩ ብኸመይ ከ ገጢምካዮ ድሓር ከ እቲ መስርሕ ከመይ እንዳቐፀለ ኸይዱ ሓፈሻዊ ስእሊ ከም ተመክሮ ማለት እዩ እቲ ምስ ንፉዕ ትቐርብ ንፉዕ ትኸውን ምስ ሕማቕ ትቐርብ ድማ ሕማቕ ትኸውን እንድዩ ስለዚ እቲ ከንፈዓና ዝኽእል ስለዘይረኸብና ስለዚ እቲ ዘሕመቐና እቲ ሕማቕ ነፍስኻ ምፍታው እዩ ሕጂ ነፍሰይ ፈትየ ኣነ ሓወይ መፂኡ ወሲዱኒ ማለት እዩ ናበይ ንኢራቅ ንእስራኤል ንምኻድ እዩ በን ጌርካ ብስዑድያ ኣብኣ ምስ ኣተኹ ከምዛ ዝብለካ ሸሓነ ፉል ቀሪቦምለይ እቶም ጀማዓትና ኣብ ሱዳን ሸሓነ ፉል ምስ በልዑ ኣይንምለስን ኢሎም ኦኬ ኣነ ድማ ኣብታ ስዑድያ ምስ ኣተኹ ድማ ነርካ ኣብኡ ቪምቶ ዶ ዋላ ገለ ዝበሃል ዝስተ ኣሎ ንዑ ምስ ጣዓምካ ድማ በቂሩ ቻው ተወዲእታ ናይ ነብስኻ ጥራሕ ኣብኡ ሕጂ ሃርድ ወርከር ነይረ ሰሪሐ ነብሰይ ነፍዐ ሰብ እውን ኣንፊዐ ካብኡ ናብ ሃገረ ሱዳን ከይደ ማለት እዩ ሱዳን መዓስ ከይድካ ሰማንያን ትሽዓተን ኣውታት ሕጂ እዋ ተሲድ ሰርሳንስ ኣብ ሱዳን ድሕሪ ካልኣይ ዓመት ምእታውካ እቲ ኣብ መንጎ ደውታ ኣጋጢሙ ብከምዚ ትብሎ ዘለኻ ኩነታት እምበርቲ ምስ ነብስኻ ምስ መትከልካ ምስ ሕልናኻ ዝኣትኻዮ መብፅዓት ንሃገራዊ ኣገልግሎት ሃገራዊ ጉዳይ ዝወፍኻዮ ሂወትካ ተኸሊፉ ናይ ስደት ምርጫ ውልቃዊ ወሲድካ ግን ድሕሪ ካልኣይ ዓመት ኣብ ሱዳን ምእታውካ ኣብ 8991 ናፅነት ኮይኑ ኣብታ ሽዑ ሃዋህው እቲ ሞመንት ምናልባት ክስታይ እዩ ንስዑድያ ዳ እዩቶ ዳ እምበሪ ሓንቲ ነገር ግን ኣብ ሓንጎለይ ቁልጭ ትብለኒ እንታይ እያ ሓደ ንሓደ ከጥፎ ከም ዘለዎ ኣብ ሜዳ ኩሉ ክዝብሎ ነበርክ እየ ምክንያቱ ስምረት ተባሂሉ ክትሰምር ስለዘይከኣለ እዚ ክልተ ግንባር እዚ ሓደ ንሓደ ግን ክዕወት ኣለዎ ዝብል ኣምር ነይሩ ሕጂ ሻዕብያን ድጉል ሻዕብያን ኣብ ተጋድሎ ሓለት ዘሎ ተዓዊቱ ማለት እዩ ሕጂ ሓደ ዝኾነ ነገር ስኢሉ ይኮነን ዝፈርስ መፍረስ ምክንያት ኣለዎ ኣፍረስቲ እውን ኣለዎ ሕጂ ንዑ ዝሰርሑ እውን ኣለዎ ማለት እዩ ሕጂ እዚ ተዓዊቱ ሕጂ ናብታ ሓታ ክምለስ እንታይ ነይረ ታስታይ ናፅነት መፅኡ እወ ናፅነት መፅኡ ቅድሚ ምምፅኡ ናፅነት ኣብ سعودية ثورة ኤርትራ ክጠፍእ የብሉን ዝብል ኣብ ነብስ ስታይ ነይሩኒ እዚ እምነት ነይሩኒ which is ህዝባዊ ግንባር ክጠፍእ የብሉን ማለት እዩ ተጋድሎ ሓርነት የለን ህዝባዊ ግንባር ክጠፍእ የብሉን
ምክንያቱ ንዓይ ዘውፃኒ ህዝባዊ ግንባር ኣይኮነ ወላ ጀብሃ ኣይኮነ ንዓይ ዘውፃኒ ኤርትራ ይውፅኣኒ ስለዚ ንኤርትራ ደው ዝበለ ደው ክብል እየ ምስ እያታ ናተይ ይረዳዳ ስለዚ ንሕና ብሕምቀትና ኣልጊስና ፈጓሒብና ስለዚ እቲ ዘሎ እንታይ እዩ እቲ ዘሎ ግንባር ክህሉ ኣለዎ እዩ ዝመፅእ ስለዚ ህዝባዊ ግንባር ስለ ዘሎ ድማ ነፅነት መስገሻ ወራር ወላ ገለ ሓደ ማዕረ 300 ዝኾኑ ሰራዊት ናይ ኢትዮጵያ ዶ ገለ ዶ ራሻውያን ዶ ገለ ዶ ዘሰለፈ ግዜያት ሽዑ እዩ ሙሰውራ ኤርትራ ህዝባዊ ግንባር ተጠፊኡ ሰውራ ኤርትራ ጠፊኡ ማለት እዩ እዚ ኩሉ ተሰዊዩ ዘሎስ ባዶ ክኸደና እዩ ስለዚ ኣብ ጎኒ ህዝባዊ ግንባር ደው ክንብል ኣለና ዝብል እምነት ይሕዲረ ምስ ህዝባዊ ግንባር ተንቀሳቂሰ እየ سعودية absolute yes ኣብቲ ውዳቤታት ኣእቲኻ ነርካ absolute ኦኬ እንታይ ይመስል ትገልጾ وهي أخذت تورناف ورحاو تغفل تمرت تمهار قال زي عينتي فلتات كاتهب بزح زي كون احنا هنا زنفعنا خبل خلينا يتقاد العرنت مكنياتو تقادلت خوينا زوات انا نحنا هنا حزب قمر مبزح تقبر رايو جاء فلطو قد له تم قادرات من هالوقت كاميرا زموزة خوينا مصرحهم قرب فليز بل ساجيشن سكوس لذا أين هاو أبزي صبوت تسرح مالتي جيت إيشو ناتنا نتايب إرتراخ تولو أي ناتي رديت أزي بتندنس زمسر استيكونا وحزبها قنبار بليش أمت ما تقعد لحم أيكونا انتاي دالو إرتراخ تولو اللغة سجبها أبزي هالود ما حزبها قنبار كله اللغة تياتا فورمولا سلازي كون شوادن كيدين ኣብ ሽወደን እውን ሰሜናዊ ክፍሊ ናይ ሽወደን ህዝባዊ ግንባር ኣይነበረን ዝመፀ ስደተኛ ኣብኡ ዝመፀ ምውዳቡ ናተይ ስራሕ ነይሩ ናተይን ብፅበተይን ነይሮም ምሳይ መቃልስተይ ስለዚ ምክንያቱ ካልእ ምርጫ የብልካን ስለዚ ብኡ ሃገር ነፃ ወፅያ ነፃ ዝወፀት ዝኾነ ኣጀንዳ ንኣሜሪካ ስለ ዝነበረኒ قرصو ودانا بيرني 95 ياتين إيرترا مسناتهم كما سخل ديري ناسين ريزن نعيدوزو بلن ساينا برن تحانتقن ناي أمريكا مدبات نيروني نوعو كقبر التوقسوس لس أنا عني عسان خيلو تمام ساينا بزي 95 آتين سقاب حجي عديت ملالسا يالله كم تزولو ناس مرز ملالسا له حد زولو أنا تي ملسد ما يحو النزخونا يكون سب حتى نزدليت اليوم زعوا الدكتور فتصوم حتى نخلي اني تايم ولا ناتكا تليفون رخي ومسناتي تليفون كرخ واخو اليوم بزعبها منتو زي ناكل زي حدا خلتها بميديا زرق له سئلتات قالك وريخة الغام بزعبقون بزحت زحتو سواتي بعل من يمزيهم زولو له نزد ما من البات أنا حدا قوم يخبلو ما هو والله ما تودي نوح عديلنا لنا ካልኣይ ትኽፋል ጌርና ተቐዳማይ ትዝበዝሐ ጉዕዞኻ ተንኪፍናዮ ኣብዚ ካልኣይ ከዓ እጂ መደምደምታ እንታይ ክትገብረልና ትኽእል ብሓፈሽኡ ክትሕልፎ ትደሊ መልእኽቲ ኣምታይ ሸነኽ ዘተመርኮሰ እየ ንርክብና ምስ ታሪክ ምስጋር ኣብ ታሪክ እዋ እንታይ ዝብል ንስኻትኩም ሓይሊ ሃብኩም ምክንያቱ ንስኻትኩም ወረስቲ ሕጂ ንሕና ከይተረዳእና ዓብይና ኣለና ከይተረዳእና ዓብይና ሕጂ ንስኻትኩም ወረስቲ ንኩሉ ሓደ ብገድሊ ሓሊፈ ዝብል ሓንቲ ታሪክ ዘይብሉ የለን ሓደ 30 ዓመት ገብር ክእል እዩ ሓደ ዓመት ገብር ክእል እዩ ክልቲኦም ግን ሓደ ታሪክ ኣለዎ ናይ ነዊሕ ዝፀንሐኻ ኣይኮነ እንታይ ዳሉ እንታይ ኣፍሪካ እንታይ ሰሪሕኻ ገለ ዝጭበጥ ታንጀንት ዝኾነ ነገር ሲ እንታይ ትህብ እዩ
سلازي اندحر توكيسكا ولا حنت مسحق تخوينا ونسي تا مسحق ون كم أبنت كم تسألك أنا من العراق مخاديسي سوري أبقال لا لا تبا نشتها تبا مسحق درجة بكل ناينا كبيبنا نيرنا وي مسحق تسحق لك وي درفق تمسألك حاجة أنا كفتم زي فولتيه كلهم من الناتهم مسحقي ويد ما درفي يمسكوا تعنجيت كنا هتجيراس سخاه تمسألك حاجة أنا أنت يكبر زفولت درف باللين ولا تفولت قص جميرس كرمشات بال ويد ما بدمت تراح ود أزغل تخليت ما مسحق ما دسنتين بقى أنت يجي حجي صعبون بولي ليهم كلهم تمي لهم انتاي كم تسألنا يفهمي لهم حجي مصدوم قخوهم كزاربون كسعقون جميلهم نو تنبولو دمابلهم تمبلو كم درجة سالس تاج زي مسكتت كوغروم روم جميلهم حجي تمدن قاين عوم مسحقهم هلا ممكن سيني يوم زبلو زلهم شوف بلو حجي تنبولو بلهم تم أنا ما يكفي يزلوا حيل بوشتي حجي تنبولو كلهم بقولهم صح حجي أنا عام الساعات أريد مالتي لازم استرد كلهم صح ميتهم حجيتها معناتها زي تترأسي خمس نور زعينة تنجغون بس حقيقة نعنا حاجة خاطر تخليكم سبنا يترزني عم نو من سياتيكم تقاللتيكم تعلام خاص بخميس حقيو بخميس حقيقة صراحات الزاروي بالكات الدركوي بالكا هاجي انتايو حيلة هبكم صحتكم قصلو ابري تقادلا انت للكايو زيت سند خون خيلي انت خونقن كعل لك زقات أمو من البات كتحطت خلها ايفيدنس قال من البات حاسو زخون حبري تغيط تصحف زي قبلو حطت قال زبلو نقرت ليني زخون يخون سب كبل خلي مو سلز بلسي كم كون غير كام معلال يترف عملت حجي بزعا دكتور فتصم بزح الزارب سمعين رئيه أي زارب يتسأنيها جن يستوعلون نيري سلازي كاب كوننت وصاي مصحف ወይ ካብ ኩንነት ወፃኢ ምዝራብ ቢኸውን ኢልካ ዶክመንትስ ምሓዝ ውፅኢቱ ጌጋ ስለ ዝኾነ ካብዚ ክንጥንቀቕ ከም ዘለና ብዝተኸኣለ ክንፅሕፍ ተደሊና ሌትስ እስታይ ነቲ ሰብ ዝበሃል ዘሎ ንርከቦ ረኺብና ኦትሬድ እዚ እንታይ ነው ኣፃፊፍና ንዛረብ ብዙሕ ኣሎ ኣብቲ ግዜ እቲ ዝፍፀም ዝነበረ ኩሉ እዚ ንሪኦ ዘለና ሕጂ ኣሪቡ ዘሎ ቆልዓይ ነይሩ መንእሰይ ነይሩ ኣነ ዝቆልዓኹ ነይረ እሶም ድማ ኣቑልዑት ነይሮም ሕጂ ቆልዓ ክጋገ ንቡር ምዃኑ ይረድኡ ኩሎም እቶም ዝዛረቡ ዘለዉ ንቡር ምዃኑ ቆልዓ ክጋገ ክእል እዩ ተረዳህና ማዓስ ዓበይቲ ነይሮም ኣናእሽቲ እዮም ነይሮም ስለዚ እዚ ሕጂ ዝዛረብ ዘሎ ወዲ 34 ዓመት ቆልዓ ኣሎ ኣንታ ቆልዓ ብሎ ኣሎ ስጋብ ሕጂ ኣሪጉስ ሲ ነቲ ወዱስ ኣንታ ቆልዓ ይብሎ ወዲ 4 ዓመት ቆልዓ ካበሎ እቶም ደቂ 20 ኣንታ ክገብሩ ኢልካ ትፅበ ስለዚ ምርዳዕ ሓይሊ ይሃልወና ዝብል እዚኣ ናተይ መልእኽቲ እያ ካልእ ዓድናን ህዝብናን ነሞቕ ዓድና ንመለስ ብኸመይ ንምለስ ንዓኹም ጎድፎ ራይ ኤፍሬም ስለቲ መቕሉል ክፉትን ዕላልካ ንሰነድ ንታሪክ ንወለዶታት ዝሓልፍ ሓድጊ እዩ መወዳእቱ ምክንያቱ ታሪክ ከምዚ ክተናኽፎ ፀናሕካ ብወድቀ ሰባት ወላ ይተግበር መወዳእቱ ዋንነቱ ናይቲ ሓፋሽ ናይቲ ሃገር እዩ ምክንያቱ መሳርሒ እዮም እቶም ሰባት እምበር ወነንቱ ኣይኮኑን بخمس منفس بخمس مرداتا إخا اختزاربنا تصنيحكا كبرت هبلي بشمين بشم مسارحتي بعبي إخا بشم كلهم تخطاتلتنا زي مسكن يغني لنا زي خبركم تخطاتلتنا كنا كايدوز صنحنا علال زي تخطاتلو صنحكم يونيرو كاب كنعلو صنحنا قليكم ويون نحدشت سمعكمو حدش حبريتا نخالقت كمزخاخري كون كيلو كون تسفا نقبر
ኣብ ቀጻሊ ዝተፈለየ ጋሻ ኣብ ዝተፈላለየ ኩርናዕ ናይ ቃልስና ተመክሮ ዘለዎ ኣፍልጦ ዘለዎ ቀጥታዊ ትዕዝብትን ብኡ ዝሓለፈ ሰብ እንዳዳህሰስና ኣብ ዝተፈላለየ ናይ ቃልስና ጉዕዞ ክነምፅእ ክንፍትን ኢና ከምቲ ወትሩ እትገብሮ ሓሳባት ብምግላፅ ተወሰኽቲ ብምእራም ከምኡ ጌርኩም ነቲ መንፈስ መወዳእቱ ምስናት ስለ ዝኾነ ኩላትና ይህን ተባሂልና ተማላሊእና ተናቢብና ነቲ ንሓስቦ ንገብሮ ዘለና ክንህብትሞ ኣብ ተጨባጢ ኣብ ተዓቃኒ ውፅኢት ክነብፅሖ በዚ ኣጋጣሚ ብትሕትና ደጊመ ይምሕፀን ንምክትታልኩም ምርጫኹም ኮይና ምሳና እውን ክሳዕ መወዳእታ ብምፅናሕኩም ደጊመ ደጋጊመ የመስግን ኣብ ቀጻሊ ብካልእ ኣርእስተ ዛዕባ ክሳብ ንረኽብ ኣብ ዘለኹሞ ሰላምን ኣሳልጦን ዘለዎ ሂወት ይምነየልኩም ሰላም ሀገር ቅሪ ንሳያዛ ሀገር ሕግሪ አይንትለም ከይንጥለም ብፈጣሪ ሓልዋ ብሲት ፍሎሪ ሀገር ቅሪ ንሳያዛ ሀገር ሕግሪ አይንትለም ከይንጥለም ብፈጣሪ ሓልዋ ብሲት ፍሎሪ አዛ ሀገር ቅሪ ንሳያዛ ሀገር ሕግሪ አይንትለም ከይንጥለም ብፈጣሪ ሓልዋ ብሲት ፍሎሪ አዛ ሀገር ቅሪ ንሳያዛ ሀገር ሕግሪ አይንትለም ከይንጥለም ብፈጣሪ